سلام تعنيها بلي كوراتن فتوات تخاتلت مدب سابوين تاي مسلمون كم تلمودنا الساعة زحرنا يوم حصرتن وانا ونزلنا مزينات حزنا لكم مسينا لنا نسلنا مكتالكم نعدم فلما كان عندنا تاتمنا بخم كنبل نبر أم حدار كل تقرأ آية قبر أسرات قبل على تقرأ استفدت أما جون سايد كاب إثيوبيا نمجن سأل أهول مخنيات يخوان مبالو كبير قطع إلو زرزر السميخم سراوي السودان حدنا $5 بليون أسوار عدقيت كم زكايد لا تجلس إيركابه كابزبت وسخون بأنفت إثيوبيا متقعت مجمر وانت تعيس له زرزروه كناس معكم هنا أبال حجرات بريكس أو زكايد أو التحضروا لممد إثيوبيا كتساتف مخانات جلسهم أبز قداي وانت وسخ زرزر حبريتاك هلونا يوم مينستر قداي توصل تشاينا نابه مقادشو كايدو تلي موزنا برا ميغاشا بسانكينا يدحنت سقاته ميغاشو كم سرزة تجلس لهم نمقادشو كبيت كيسار عند تبخال اللي يركبه بصفحنا بخم كنا أربعين لايك كومنت شير سبسكرايب مقبار كيزنقعوه ببزر لكم موصلنا يسقنحي تقبر لنا منيستري قدات وصا تشاينا وانجي دحر أديس أبابا صانحيتنا بمقادشو نمخاد تلي موزنا برا مغاشا كم سرزو تغليصو أبا أديس أبابا نخلت معلتات صانحي زغبرا منيستري قدات وصا تشاينا وانجي أبا أديس أبابا زنبرو صانحيت مس منغست إثيوبيا أبا زي تفلالي قدات بسفح ممكار الذكر انتخون منغست إثيوبيا ون تايوان كاب تشاينا تغنصيلا هاغر أفلطون مركبن اتغور زلا منقصاص كم زي تدغف مغلاصا زذكر يوم أبا أديس أبابا زنبرو حيت الدبلوماسيو كسب كم زرخبو زتنغرلو مينستر قدات وصا تشاينا وانجي دحر زينا بمقادشو بممرح اسرائيل سوماليلاند نزهبتو هاغرو افلطون مقوم زعلما طنكور زتبخال الدبلوماسيو مغشا كايد تسبيت ولا كوانتا تغبر بمقادشو بسترعينا يدحنت صقم ات مغشا كم استسرز يستغلص نا بمقادشو كم رحت اللي ممزنبرو مينستر قدات وصا تشاينا وانجي نا بتانزانا كم زمرحيو زتغلص ازين سومالي كبير كيسارة اندا تبخال اللي يركم دحر 1980 بمينستري قدات وصا درجم تشايناوي سبا سلطان نابي مقادشو كمرح ازن فلم عوان من باروس تقلص انتخون بفلايد ما اسرائيل نسومالي لاند حقرو افلطو ابزحابت اللقوان مس من بارو تتحيزون سومالي نكبير الدبلوماسيو كسبي تلمات اللوز صنحت عبي مغشم مسرازو كم عبي كيسارة اندا قلصتو تركم اتي ابي سومالي بسنك الشباب زتر اينا يدحنت حادق عوان مينستر قدات وصا تشاينا وانجي نابي مقادشو بممرح تعلمو زنبرا ناي دبلوماسيو كسب نبرا كخون كم زغبريو زي تغلص ازي بحافشا نسمولوان كبيت قطع زولد قدا خوينو يركم سراوي السودان $1.5 بليون عدقيت اصوار كايد مخانو تغليص سراوي السودان اب كاردفون دارفورن متنا سفح استفحال وتحادراو سقمت اب لعل دعم سرع بموصاده اب لعل عزست سراويت خونا اغار سراويت اتحايل كبيت زي تفحال اكلاون نواتاون كيسارا بزاسعبلو زلوان توساخي $1.5 بليون عدقيت اصوار بمقير نتزكايد زلو وتحادراو فري بعوت نمزام علمين قصاص كم زلو استغلص كابي باكستان زغبر زي عدقيت زي سراوي السودان ابز حز وان ونين زلو وتحادراو العلنا نابزل على بركي كسغاغرو كم زخلون تغليصلهم بغزات نايلون بوغن ايثيوبيا نزفن زلو متن سفح متقعات سراوي السودان ابز حلفو حيدت معلتات بمكات اتي بانفت ايثيوبيا انداسغرا كبير متقعات كفنو صنح حيلتات دعامل سريع كداخم زخل وتحضروا سقمت كم زوسرن بوغن ايثيوبيا كمص زخل متقعتات ون زي يداغم سقمت نموساداب زخل درجه كم زبصحيو زتتقاسم مع خنازينا السودان كم زملختو سراوي السودان ابز حزوان ازي صعق زي تفحال متقعتي ابلعل دعامل سريع عند وسد كم زركب يستغلص ابي جزء دارفورن كاردفون بنفر تخينات درونات حوسو باغار سراوي زفن زلو متقعتين ازي صعصع مخوان استغلص انتخون بدغاف حبرات عرب امريتس كنقصاص صنحد عمل سريعن نتزفنو زلو متقعتي مصوار تسعين وانا عنفت معربه مهدامو اطنخيرو قاصيل يركب اتي بدرونن بنفر تخينات حجز زفصم زلو متن سفح استفحال متقعتي ازت سراوي دعمل سريع عدد موت يخونو كم زلو استطاقس انتخون سراوي السودان دما نزو بزحو كبابتات السودان حارة يوص كم زلو زيتا
ተጠቀሰ። እቲ በአንፈት ኢትዮጵያ ካብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ እንዳተበገሰ ብግዛት ናይ ላቢሉ ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን መጥቃዕቲ ክፍንው ዝጸንሐ ሓይልታት ዳዕመል ሰርዒ እውን ኣብዚ ሕዚ እዋን መጥቃዕቲ ክፍንው ናብ ዘይኽእለሉ ብርኪ ከም ዝበጽሐ እንዳተጠቐሰ ይርከብ። አባል ሀገራት ብሪክስ ኣብ ዘካየደው ወተሃደራዊ ልምምድ ኢትዮጵያ ክትሳተፍ ምዃና ተገሊጹ። ኣብ ደቡብ አፍሪካ ጆሃንስበርግ ኣብ ዝካየደ ኣዝዩ ገዚፍ ምዃኑ ዝተነገረሉ ወተሃደራዊ ልምምድ ኢትዮጵያ ክትሳተፍ ምዃና እዩ ዝተገለጸ። እቲ ትማሊ ዝጀመረ ወተሃደራዊ ልምምድ እስካዕ ዝመጽእ ጥሪ 16 2026 ብኣቆጻጽራ ምዕራባውያን ክቕጽል ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ኣብቲ ዝካየድ ዘሎ ገዚፍ ወተሃደራዊ ልምምድ ቻይና ነቲ ወተሃደራዊ ልምምድ ከም እትመርሕ ዝተገለጸ እንትኸውን ሩስያን ኢራንን ሕቡራት ዓረብ ኤምሬትስን ከዓ ነቲ ወተሃደራዊ ልምምድ ብተግባር ከም ዝሳተፋሉ ክፍለጥ ተኻኢሉሎም። ኢትዮጵያ ኢንዶኔዥያን ብራዚልን ከዓ ኣብቲ ወተሃደራዊ ልምምድ ተዓዘብቲ ኮይነን ክሳተፋ ምዃነን እዩ ዝተገለጸ። ዕላማ እዚ ወተሃደራዊ ልምምድ ንሓለዋ ድሕንነት ባሕሪ ዝዓለመ ምዃኑ ምጥቃሰን ዝተገለጸ እንትኸውን በሪ ባሕሪ ዘይብላ ኢትዮጵያ ኣብዚ ወተሃደራዊ ልምምድ ንምንታይ ትሳተፍላ ንዝብል ሕቶ ግን ምላሽ ኣይተውሃበን። ብሪክስ ከምኒ ብራዚል፣ ቻይና፣ ሩስያ፣ ህንድን ደቡብ አፍሪካን ናይ መጀመርያ ፊደል እተን ሃገራት ብምጥባቅ ዝተመስረተ ስያመ እንትኸውን ኣብዚ ሕዚ እዋን ከምኒ ኢትዮጵያን ሕቡራት ዓረብ ኤምሬትስን ዝተኻተታሉ ምስ ምዃኑ ተተሓሒዙ ብሪክስ ፕላስ ናብ ዝብል ስያመ ከም ዝተቐየረ ክፍለጥ ተኻኢሉሉ። ኢትዮጵያ በሪ ባሕርን ከይወነነት ሓይሊ ባሕሪ ብምጥያሽ ንብዙሓት ዘገረመት እንትትከውን ሕዚ ከዓ ሓለዋ ድሕንነት ባሕሪ ብዝብል ስያመ ኣብ ዝካየድ ዘሎ ገዚፍ ወተሃደራዊ ልምምድ ብመልክዕ ተዓዛብነት ንክትሳተፍ ምውሳኑ ንብዙሓት ኣገሪሙሎም። ነበር ኣማሕዳሪ ክልል ትግራይ ዝኾነ ኣይተገብሩ ኣስራት ኣብ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ ተጋሩ ካብ ኢትዮጵያ ንክገንጸሉ እኹል ምክንያት ኣይኮነን ክብል ገሊጹሎ። ኣብ ዓለምና ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ተመሳሳሊ ጆኖሳይድ ተፈጺሞም ክብል ዝጠቀስ ገብሩ ኣስራት ይኹን እምበር እተን ጆኖሳይድ ዝተፈጸሙ ኣካላት ንምግንጻል ከም ምክንያት ኣይተጠቐሙሉን ክብል ጠቒሱሎ። ገብሩ ኣስራት ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ ምስ ዝተፈላለዩ ሃገራት ብምንጻር ኣብ ዝእቶ ዝበሃል ከም ዝኾነ ክጠቅስ ተራእዩ። እቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ ብተሓታትነት ክፍታሕ ኣለዎ ክብል እውን ክጠቅስ ተራእዩሎም። ኩናት እዩ ምቅትታል ኣሎ ምጥፋእ ኣሎ ኢትዮጵያ እውን ብታሪካ ተሪኻያ ካብዚ ወፀትን ኩለን ከባቢታት ተረኻየን ኣማይት ውግኣት ኩናታት ትገበረለን ስልጣን ግን ዕላምኡ እቲ ሓደ ህዝቢ ትፊኻ ንምንጋስ ኣይኮነን እቲ ሓደ ህዝቢ ኣንበርኪካ ንምቁፃር እዩ ነይሩ በመሕላን ደረጃ እዚ ተፈጺሙ እዩ እዚ ምፍጻሙ ክረአ ኣሎ ብሕጊ ክዳነ ኣሎ እውን ዘለቐታ መደምደምታ እውን ክረክብ ኣሎ እዚኣ በይና ወሲድካ ግን ምስ ኢትዮጵያ ፈጺምና አይነበርን ክባሃል ይኽእል ቱ መንግስቲ ነዚ ዝፈጸሙ ናብ ወንጀል ክቐርበሎም ናብ ሕጊ ክቐርበሎም ክሕተተሎም እዚ ዝሪኦ ነገር እዩ ምክንያቱም ኣብ ውሽጠን ጀኖሳይድ ፈጺመን ዝቐፀለ ሃገራት እውን ስለ ዘለዋ እየ ዘለኹ ሩዋንዳ እውን ኣብ ሕቶ ናብ ሁቱን ኣብ ሩዋንዳን ጆኖሳይድ ተፈጻጽሞም እዮም ግን ሓንቲ ዓዲ ኮይና ትቕፅል ዲያ ትቕፅልን ግን ብኢኮኖሚ ሪቫይቭ ትገብረላ ብዲሞክራሲ ክንድት የኮነተን ካልኦት ሃገራት እውን ከም ኣለዋ ብውሽጠንስ እዚ ዝፈጸማ ፈጺመን እየን ኢራቅ እውን ፈጺማ እያ ሱርያ እውን ፈጺማ እያ ኣብ ልዕሊ ከርድን ኣብዞም ኣናእሽቲ ኣብቶም ካልኦትን ፈጺማ እያ ኢራቅ እውን ፈጺማ እያ ግን ዓዲ ኮይነን ይኸዳ ኣለዋ እንታይ ማለት ይብለካ ኣለኹ ቱ ምድናይ ናይዚ መደምደምታ ምድናይ ተጠየቕቲ ምግባር ይምበር ኣብ መስርሕ ናይ ሽኩት ኣብ ስልጣን ንምሓዝ ዝግበር ክሻብ ጆኖሳይድ ዝኸድ ጥፍኣት ይፍጸም እዩ ተፈጺሙ እዩ እውን እዚ ምቅላለ ይኾነን ግን እዚ ንፈላለ ዝብል መደምደምታ